لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن سىلەرگە 2021-يىل 5-ئاينىڭ 26-كۈنىمۇ، 27-كۈنى بەرىبىرغۇ. كەچۈرۈڭلار مېنى، ۋەتەنداشلار. يۇقىرىقى لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. راۋلوۋنىڭ ئۆزىنى تۇتۇپ ئېلىپ، گېزىتكە بەرگەن جاۋابىدا، ئىككى دۆلەت ئامېرىكا-رۇسىيە مۇناسىۋەتلىرىنى ياخشىلاش ئارزۇسىنى ئىپادىلىگەنلىكىنى كۆرۈپ ئالىمىز. مۇخبىر بىلەن بولغان سۆھبەت جەريانىدىلا، باشقا ۋاقىتتا ھەم شۇنداق. مۇخبىر بىلەن مىنىستىر راۋلوۋ سۆھبىتىنىڭ كۆپ قىسمى مەزمۇنى رۇسىيە-ئامېرىكا مۇناسىۋىتى ۋە رۇسىيە-ئۇكرائىنا مۇناسىۋىتىنى چۆرىدىگەن ھالدا ئېلىپ بېرىلدى. ئەڭ ئاخىرىدا رۇسىيە-جۇڭگو مۇناسىۋىتىدە توختالدى. مۇخبىر بىۋاسىتە سوئال قويۇپ مۇنداق دېدى: رۇسىيە بىلەن جۇڭگو ئامېرىكىغا قارشى تۇرۇش جەھەتتە بىر ئىستىھكامدا تۇرامدۇ؟ موسكۋا بىلەن بېيجىڭ مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئىتتىپاقداشلىق مۇناسىۋىتى ئورنىتامدۇ؟ ھەتتا ھەربىي ۋە سىياسىي ئىتتىپاقداشلىق ئورنىتىش مۇمكىنمۇ؟ بۇ گېزىت مۇخبىرىنىڭ مىنىستىر راۋلوۋغا قويۇۋاتقان سوئالى. راۋلوۋ ئاۋۋالقى پوزىتسىيىسىنى تەكرارلىدى ۋە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو-رۇسىيە مۇناسىۋىتى تارىخنىڭ يۇقىرى پەللىسىدە تۇرۇۋاتىدۇ. راۋلوۋ سۆزىنى تولۇقلاپ مۇنداق كۆرسەتتى: ھازىر ئىككى تەرەپ مۇناسىۋىتى مەلۇم دەرىجىدە سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى مەزگىلىدىكى ئىتتىپاقداشلىقتىن ئەۋزەل تۇرىدۇ. يا دىققەت، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى قايسى؟ 50-، 60-يىللاردا، 20-ئەسىرنىڭ رۇسىيە-جۇڭگو مۇناسىۋەتلىرى قانداق ئىدى؟ ھازىر بۇنى تۇيۇقسىزلا مىنىستىر راۋلوۋ، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوۋ تۇيۇقسىزلا گېزىت مۇخبىرىغا كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ، ۋەتەنداش. مۇخبىر بۇ يەردە سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دېگەن جۈملىنى ئېغىزغا ئالمىغان ئىدى. لېكىن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوۋ ھازىرقى جۇڭگو-رۇسىيە مۇناسىۋەتلىرىنى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدىكى مۇناسىۋەتلەرگە تەشەببۇسكارلىق بىلەن سېلىشتۇردى. ھازىرقى جۇڭگو-رۇسىيە مۇناسىۋىتىنى بىز باشتا ئېيتقان ئاۋۋالقى دەۋردىكى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدىكى شەكلىگە ياكى مۇناسىۋەتلەرگە تەشەببۇسكارلىق بىلەن سېلىشتۇردى. يەنى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دېگەن ئىسىمنى تەشەببۇسكارلىق بىلەن تىلغا ئالدى. دېمەك، گەپنىڭ تېگىدە گەپ بار ئىدى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ قارىشىچە، ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتى ئەمەلىيەتتە سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ھالىتىدە تۇرۇۋاتىدۇ. سابىق سوۋېتلار شۇ چاغدىكى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىنىڭ بىر تەرىپى ئىدى. نۆۋەتتىكى ۋەزىيەت توغرىسىدا ئۆزىمىزنىڭ ھۆكۈمى بولۇشى كېرەك. مىنىستىر راۋلوۋ مۇنداق سېلىشتۇرۇش ئارقىلىق رۇسىيە بىلەن جۇڭگونىڭ ئىتتىپاقداش بولالايدىغانلىقىنى، ئۇستىلىق بىلەن ئىتتىپاقداش بولالمايدىغانلىقىنى، كەچۈرۈڭلار، ئىتتىپاقداش بولالمايدىغانلىقىنى ئۇستىلىق بىلەن ئىنكار قىلدى. پەقەتلا جۇڭگو-رۇسىيە مۇناسىۋىتى ياخشى، دەپلا ئېتىراپ قىلدى. ئوخشاشلا رۇسىيەنىڭ ئامېرىكا-جۇڭگو قارىمۇقارشىلىقىدىكى باھاسى ۋە مەيدانىنى كۆرسىتىپ بەردى. يەنى ئامېرىكا-جۇڭگو قارىمۇقارشىلىقىغا رۇسىيە قاتناشمايدۇ. ياكى ئامېرىكا-جۇڭگو سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىغا رۇسىيە قاتناشمايدۇ. راۋلوۋ تېخىمۇ ئىلگىرىلەپ مۇنداق كۆرسەتتى: بىز ھازىرقى ھەمكارلىقىمىزدىن قانائەت ھاسىل قىلىمىز. بۇ ھەمكارلىقىمىز ئىككى تەرەپ دىيالوگىدا ھەر قانداق، ھەتتا قول تۇتىدىغان مەسىلىلەرنى ھەل قىلالايدۇ. نۆۋەتتىكى رۇسىيە-جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا دەۋاتىدۇكى، بىز دەيدۇ، ھازىرقى ھالىتىگە قانائەت قىلىمىز. ئەمدى ئۇ دېگىنى ئارتۇقچە بولۇپ كەتمەسلىك كېرەك. يىراقلىشىپمۇ كەتمەسلىك كېرەك. مۇشۇ نورمال مۇناسىۋەت دەيدۇ. مۇشۇ مۇناسىۋەت دائىرىسىدە روسىيە جۇڭگو ئوتتۇرىسىدىكى قول تۇتىدىغان مەسىلىلەرنى ھەل قىلالايمىز. 5-ئاينىڭ 25-كۈنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنىدا باياناتچى جاۋ لىجيەن جۇڭگو روسىيە مۇناسىۋىتىنى يۇقىرى كۆتۈرۈپ پىكىر بايان قىلىپ مۇنداق دېدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.